اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. مسلم کی دونوں بچوں پہ کیسے جفا ہے، دریا کنارے حارس کیوں ان کو لے چلا ہے، کہنے لگے یہ بچے میری کوئی خطا ہے، لے جائے گا کہاں تو مجھ کو نہیں پتا ہے، پردیس ہے غربت ہے کوئی نہیں اپنا ہے، مسلم کے دونوں بچوں پہ کیسے جفا ہے، زلفیں پکڑ کے دونوں کی کھینچتا تھا جب وہ منہ پہ تماچے بچوں کے مارتا تھا جب وہ، بابا مدد کو آؤ معصوم کی صدا ہے، مسلم کے دونوں بچوں پہ کیسی جفا ہے، بابا نہیں ہے زندہ کیوں ظلم ہم پہ کرتے، پہنچا دے وطن ہم کو ہم سہ نہیں یہ سکتے، مسلم کے ہم پہ سر ہے گھر اپنا مدینہ ہے، مسلم کے دونوں بچوں پہ کیسی جفا ہے، ایک مومنہ یہ کہتی مہمان ہے تمہارے، زہرا مرتضیٰ کے آنکھوں کے یہ تارے، ہے کون دونوں بچے کیوں ان کو ڈھونڈتا ہے، مسلم کے دونوں بچوں پہ کیسی جفا ہے، فریاد مومنہ کی اس نے سنی نہ کچھ بھی، کہنے لگا بتاؤ گردن اتارو کس کی، کیوں تو یتیم بچوں کا دل دکھا رہا ہے، مسلم کے دونوں بچوں
पे कैसी जफा है, झूठा ये बोला मेरी गर्दन को काट पहले, बोला ये बड़ा भाई कर कत्ल मुझको पहले, भाई को ज़िबा होते एक भाई देखता है मुस्लिम के दोनों बच्चों पे कैसी ये जफा है, चेहरे पे खून मल के कहता था बड़ा भाई कुछ देर ठहर जा हम आते हैं खुदाई, गिर के जमीन पे भाई सर अपना पीटता है, मुस्लिम के दोनों बच्चों पे कैसी है, उसको भी कत्ल करके दरिया में फेंका लाशा, भाई ने मरते दम ना भाई का साथ छोड़ा, भाई बोला भाई हम दोनों का खुदा है, मुस्लिम के दोनों बच्चों पे कैसी ये जफा है, पे कैसी ये जफा है।